در این صبح بر وقت به همه شما بینندگان عزیز درود میفرستم از دفتر مرکزی رادیو آزادی در پراگ. امروز جمعه 8 می است و در این روز سعید برای شما خوبی و خوشی و تنیسیت میخواهیم. اکنون رو میارم به خبرهایی که تا این لحظه ها در دست من هست. در حالی که در بعضی گوشه های عالم سرایت کرونا ویروس ضعیفتر می شود، نهادهای تندرستی هشدار میدهند که موج دوم سرایت امکان پذیر است. 6 می سازمان جهانی تندرستی گفت کشورها باید لغو کرانتین و رژیم گوشه‌نشینی را با احتیاط راه اندازی نمایند. تاکنون در سراسر عالم کمش 3 میلیون و 700 هزار نفر گرفتار کرونا ویروس و یا بیماری کووید 19 شده، بیش از 263 هزار نفر جان خود را از دست دادند. چین که سرچشمه سرایت کرونا ویروسی سابیده می شود، اعلام کرده است که در این کشور خطر سرایت کرونا ویروس خیلی پایین شده است. به قول مقامات چین در 3 هفته اخیر یگان حادثه مرگ از کووید 19 گزارش داده نشده است، اما بعضی کارشناسان به گزارش‌های چین با احتیاط می‌نگرند. به قول آنها در ابتدای آغاز پاندمی مقامداران چین در این باره معلومات نمی‌دادند و افرادی را که از نادیدگیری حکومت تنقید می‌کردند دهانشان را می‌بستند. خبرگزاری آزیا پلوس از قبل منبعش در شهرداری دوشنبه می نویسد که با دستور شوکت میرزیویف پرزیدنت ازبکستان امروز طریق هواپیمای نظامی وزارت دفاع کمک نوبتی بشردوستانه مردم ازبکستان به پایتخت تاجیکستان انتقال داده می شود. به قول منبع در این هواپیما 10 دستگاه نفسکشی یا خود EVL، داروواری، دستپوش و لباسهای حفاظتی و رسپیراتورها فرستاده می شود. همزمان هواپیمای مذکور با خود به دوشنبه 8 پزشک ازبکستانی را که در مقابله با کرونا ویروس تجربه دارند می‌آورد. منبع آزیا پلوس گفته است این دختران برابر رسیدن به تاجیکستان در آن بیمارخانه‌هایی که وزارت تندرستی صلاح می‌داند به کار شروع می‌کنند. یادآور می‌شویم امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان با پرزیدنت ازبکستان شوکت میرزیویف روز 5 می گفتگوی تلفنی داشت. دو طرف از جمله وضع حاضره اپیدمیولوژی منطقه و جهان را بررسی کرده با همدیگر درباره وضعیت دو کشور در رابطه با پنه‌شوی سرایت کرونا ویروسی نو تبادل اطلاع نمودند. ضمناً وزارت تندرستی تاجیکستان شام دو روز اعلام کرد که در شبانه روز گذشته 82 نفر دیگر به بیماری کووید 19 گرفتار شده، 4 کس دیگر جان خود را از دست دادند. به همین ترتیب شماره عمومی بیماران در کشور روز 7 می به 461 نفر و وفاتگان به 12 نفر برابر شد. مقامات تفصیلات ندادند که بیماران در کدام منطقه کشور آشکار شدند، ولی گفتند در شفاخانه‌های سراسر کشور 4205 نفر زیر نظارت پزشکان هستند. طبیبان در شبانه روز گذشته 345 نفر را پس از معاینه به خانه‌هایشان جواب دادند. در همین حال یک مسئول سازمان دیدبان حقوق بشر گفت پیمان بین‌المللی عاید به حقوق اقتصادی، اجتماعی و فرهنگی از تاجیکستان طلب می‌کند که چاره‌های مؤثر پیشگیری، معالجه و مبارزه با بیماری‌های سرایتی را تطبیق کند. تاجیکستان این پیمان را امضا کرده است. محقق هیومن رایتس واچ در برلین ولادیسلاو لوبانوف میگوید این سند حقوق هر انسان را برای داشتن سطح بلندترین صحتی جسمانی و روانی اعتراف می‌کند. لوبانوف این حرف را در رابطه با وضع کنونی تاجیکستان و خودداری مقامات از جاری کردن کرانتین عمومی روز 7 می بیان داشت. این حامی حقوق در صحبت خطی به رادیو آزادی گفت همه گونه محدودیت‌های جاری شونده در رابطه با کووید 19 در تاجیکستان باید متناسب و تنها به حمایت صحتی اهالی روانه شود. تاجیکستان بعد از انتقادهای زیاد روز 30 اپریل اعتراف کرد که در کشور کرونا ویروس وجود دارد، ولی برخی از ساکنان با انتقاد از نبود شفافیت در کار مقامات بهداشتی و تماس با جامعه به واقعی بودن آمارها شبهه دارند و تخمین میکنند که رقم واقعی گرفتاران احتمالاً از این بیشتر باشد. مویه دیگر انتقادها در این زمینه خودداری مقامات از جاری کردن کرانتین و تدبیرهای مربوط به فاصله گیری اجتماعی و خانه‌نشینی می باشد که در کشورهای دیگر منطقه و جهان جاری شد. این معیارها به باور طبیبان میتواند برای پیشگیری از پنه‌شوی بیشتر کرونا ویروس در جامعه جلوگیری کند و نتیجه آن را بسیار دولت‌ها در پی 2 ماه کرانتین مثبت ارزیابی میکنند. ولی در تاجیکستان مقامات جداگانه تا حال گفتند که چنین معیارها بر ضرر اقتصادی کشور می شود.
дар шабакаҳои иҷтимоӣ бошад. бисёре аз мақомот тақозо мекунанд ки ба ҷорӣ кардани карантини сартосарӣ иқдом кунанд, вале баробар бо ин норозиҳо ҳам ҳастанд ки мегӯянд манъи кор ва берун шудан аз хона пеш аз ҳама ба вазъи зиндагии қишри осебпазири ҷомеа зарба мезанад. дар Тоҷикистон 30% аҳолӣ зери хатти фақр ба сар мебаранд ва бисёри онҳо маҳз аз даромади рӯзонаи худ дар бозору кӯча вобаста ҳастанд. маркази назорат ва пешгирии бемориҳои Иёлоти Муттаҳидаи Амрико аз кишварҳои Осиёи Марказӣ аз ҷумла Тоҷикистон даъват дорад ки санҷиши сокинон аз коронавирусро афзоиш бидиҳанд. мудири минтақавии ин созмон дар Осиёи Марказӣ Дэниел Сингер 6 май дар суҳбат бо расонаҳо гуфт, танҳо тавассути санҷиш метавон муайян кард ки коронавирус то кадом андоза ва бо кадом роҳҳо паҳн шудааст. қисме аз хона музеи Садриддин Айнии қаҳрамони Тоҷикистон ва поягузори адабиёти муосири тоҷикро дар душанбе вайрон мекунанд. ин хона музей дар наздикии донишгоҳи омӯзгории Тоҷикистон ҷойгир аст ва дар он маҳалла силсилаи биноҳои нави истиқомативу меҳмонхонаҳо месозанд. масъулини ширкатҳои сохтмонӣ гуфтанд, тахриби як гӯшаи осорхона барои бунёди роҳ ва бар асоси геймплан ё худ нақшаи куллии пойтахт сурат мегирад. дар шаҳрдорӣ мегӯянд масъаларо бояд омӯзанд. набираи Садриддин Айнӣ аз он нигарон аст ки мақомот ҳар сол барои хурд кардани ҳудуди хонамузей иқдом мекунанд. 2 соли пеш низ ҳангоми сохтмони роҳи бузурги мошингузар як қисми хонамузей ба ин мақсад гирифта шудааст. Эраҷ Айнӣ, набираи Садриддин Айнӣ, 7 май ба радиозудӣ гуфт, чанд рӯзи пеш ширкати сохтмоние ки машғули бунёди меҳмонхона ва биноҳои нави истиқоматист, қисме аз осорхонаро барои кӯчондан омода кардааст. ба гуфтаи ӯ, мақомот дар 142-юмин зодрӯзи қаҳрамони кишвар тасмим гирифтанд масоҳати осорхонаи ӯро боз ҳам маҳдудтар созанд. хонамузеи Садриддин Айниро баъд аз вафоташ дар соли 1954 ба истифода доданд. дар шаҳрдории Душанбе ба радиозудӣ гуфтанд, тибқи барномаи геймплан биноҳои маскунии кӯчаҳои атрофи донишгоҳи омӯзгорӣ тахриб карда мешавад ва танҳо як бинои осорхонаи Садриддин Айнӣ мемонад. аммо дар шаҳрдорӣ сабаби тахриби қисме аз бинои ин хонамузейро натавонистанд тавзеҳ бидиҳанд ва гуфтанд, ин мавзӯъ бояд дақиқ карда шавад. бояд гуфт ки барномаи геймплан аз сӯи ҳукумат тасдиқ шуда бар асоси он то ин дам чандин биноҳои қадимӣ аз ҷумла театри русӣ ба номи Маяковский, кохи ҷомӣ ва бинои вазорати кишоварзӣ вайрон карда шуданд. идея аз тасмими мақомот барои ба гуфтаи онҳо зебо кардани симои шаҳр тавсиф мекунанд, бархе дигар бошад барои аз байн бурдани биноҳои кӯҳнаву таърихӣ танқид мекунанд. дидани маросими дафни ҳамсар аз навори видеоӣ, танҳо мондани 4 кӯдаки ноболиғ дар кишвари бегона ва баста будани марзҳо то замони номуайян фоҷиаи талхи зиндагии як муҳоҷири тоҷики муқими Русия аст дар Тоҷикистон дармондааст. 3 рӯзи пеш Гулшан Нурматова, ҳамсари муҳоҷири тоҷик Дилшод Нурматов дар шаҳри Химки бар асари бемории гурда даргузашт ва ҷасади ӯро дар яке аз қабристонҳои Русия дафн карданд. 4 фарзанди онҳо ки хурдиаш ҳамагӣ 20 рӯза аст, дар ин кишвари мусофират танҳо мондаанд. ин муҳоҷири тоҷик рӯзи 7 май дар суҳбат ба радиозудӣ гуфт, азбаски натавонист дар ҷанозаи ҳамсараш ширкат кунад, танҳо аз тариқи навори видеоӣ ки яке аз пайвандон барояш фиристод, бо модари бачаҳояш видео гуфт. дар пайи сирояти вируси нави COVID-19 Тоҷикистон аз нимаҳои моҳи март ва Русия аз он бештар парвозҳои байналмилалиро қатъ карданд. равои муҳоҷирон ба ин кишвар манъ шуд ва чандин нафар ночор ҷанозаи хешу пайвандонашонро он ҷо дафн карданд. Дилшод Нурматов мегӯяд, соли гузашта як фарзандашонро аз даст дода буданд ва он нимаҳои моҳи марти имсол ба хотири дуо фотиҳа ва дидорбинии волидон барои 10 рӯз ба Тоҷикистон омад, аммо ба сабаби карантин ва баста шудани марзҳо дар Тоҷикистон дармонд. ҳоло Дилшод аз он дар ҳарос аст ки дар ин шабу рӯзи сахт аз ҷумла паҳн шудани вируси ҳамагири COVID-19 дар ҷаҳон ки Русия ҳам истисно нест, канори фарзандони ноболиғи худ нест. дар бораи марги Гулшан Нурматова, ҳамсари Дилшод Хуршеда Ҳамроқулова, раҳбари маркази фарҳангии Тоҷикистон дар Русия хабар дод. ӯ бо нашри ин хабар аз ҳамватанон хост ба фарзандони ин хонаводаи тоҷик кӯмак расонанд.
و پایگاه اطلاعاتی ترانسفرمارکت در آلمان معلومات را درباره بازیگران گرانترین در آسیای مرکزی نشر نمود. بنا به آن با سبب پاندمی کرونا ویروس نرخ بازاری فوتبال بازان کسبی کاهش یافته است. قیمت فوتبال بازان به طور عمومی 20% ارزان شده است. در این قطار تنها بازیگران سال تولدشان 1998 و از آن خردتر استثنا هستند. نرخ آنها 10% کم شد. گرانترین فوتبالبازی دسته منتخب تاجیکستان طبق معلومات ترانسفرمارکت نیم حمایتگری باشگاه لوکوموتیو بلغارستان پرویز عمرباєв می باشد که ارزش قرارداد به او 600,000 یورو به او گذاری شده است. علیشیر جلیلوف و اسکندر جلیلوف استقلال دوشنبه، امیربек جورابوєв نوبهار ازبکستان، نیم حمایتگر باشگاه مادورا یونایتد اندونزیا نوریدین دورونوف 300,000 یورویی ارزش دارند. ارزش عمومی تیم ملی فوتبال تاجیکستان نزدیک 5 میلیون یورو بوده است. موقعش در ریتینگ فیفا 121 می باشد. و بینندگان عزیز، قبل از اون که من به قرب اسعار خارجی رو بیارم، به همه شما میگویم که اگر میخواهید نوارهای خود را به رادیو آزادی بفرستید و میخواهید که این نوارها در یوتیوب آزادی و برنامه خبری نشر شوند، پس لطفاً با رقم 420 724 056 681 طریق وایبر، واتساپ و تلگرام با ما تماس بگیرید و برابر دریافت کردن نوارها اگر قابل استفاده باشند ما حتما با شما تماس خواهیم گرفت. و قرب اسعار خارجی برای امروز از طرف بانک ملی این گونه تعیین شده است: $1 10 سومونی و 26 درم است. یک یورو کمی بیش از 11 سومونی ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی 138 سومونی و 40 درم را تشکیل میدهد که نسبت دیروز از 2 سومونی بیشتر می باشد. با سپاس از یک شما بینندگان بی‌نهایت عزیز که در این صبح بر وقت جمعه ما را همراهی کردید. به همه شما پیش از همه صحتی و سلامتی می‌خواهیم و سپاس می‌گوییم که با ما هستید. خود را احتیاط کنید و با ما باشید. ما تلاش می‌کنیم پیوسته شما را در جریان خبرهای تازه بگذاریم. ملاقات نوبتی ما بعد از 3 ساعت دیگر در همین جا صورت می‌گیرد. تا آن دم خدا نگهدارتان باشد.